ريتريت اليوم ما ينجمش ياخذ اكثر من 60% من اخر سالير خذاه. دونك فما اون شوت بروتال في الريفوني نتاع اي سالاري. هذاك علاش مصرف الزيتونه خمت الموظفين نتاعها وعملت لهم الكونترا هذايا تكيف المرافق. سي ان كابيتال كي سورا سيرفي سويت او ديبار على ريتريت. لاليمونتاسيون نتاع الكونترا هذايا باش يكون ريبارتي entre employeur et employé. L'employeur صب 80%, l'employé صب كان 20%. C'est la meilleure répartition du secteur bancaire de toute la Tunisie. Kif, le contrat aidé, il permet une prestation de 18 mois de salaire brut. La prestation aidée, c'est la meilleure prestation du secteur bancaire. Banque Zitouna déclare les salaires des employés. Zitouna Tekef, elle peut la contribution relative à chaque salarié de façon à ce qu'il atteigne 18 mois de salaire suite au départ à la retraite. العام الثاني كيف باش تعاود مصرف الزيتونه تعطينا لا ليست دي سالاريي افيك لي نوفو سالير وحنا باش نحسبوا la prestation de 18 mois de salaire sur la base des nouveaux salaires tout en prenant en considération اللي كل salarié لم déjà une épargne constituée. L'âge de départ à la retraite, il est à 60 ans, il a 62 ou 65 ans. Donc, suite au départ à la retraite, كل واحد باش ياخذ 18 mois de son dernier salaire. شنو الامتيازات نتاع الكونترا هذايا؟ فيه des avantages fiscaux. Pour le salarié, la contribution à sa charge, معناها اللي خلصها هو, elle est déductible de son assiette imposable. أي salarié باش يربح 30% fois la contribution à sa charge. معناتها باش يلقاها اون نت تزادوا في الشهريه نتاعو. دونك ريالمون مش باش يتحمل 20% من الكونتريبيسيون توتال، باش يتحمل 20% ويريكوبيري ماكال 20% 30% في الريفوني نت نتاعو. كيف لا كونتريبيسيون على شارج دو لومبلويور، معناها البارتي اللي تخلص فيها مصرف الزيتونه على السالاريي ما يخلصش عليها اي ار بي بي، elle n'est pas soumise à l'impôt. خاطر كان جات مصرف الزيتونه باش تعطيه له ديريكتومون في الدين on applique عليها لو باريم دامبوزيسيون كيما السالير. كيف la prestation كيف ياخذها السالاري تتعطى بروت بور نت، elle est exonérée d'impôt. كان مثلا اللي يتفاهم مع مصرف الزيتونه يقول له انا ما نحبش ندخل في الكونترا هذا، نحب ناخذ 18 mois de salaire في بدايه كي نخرج للريتريت. لكن 18 mois de salaire باش نابليكيو عليهم لو باريم دامبوزيسيون، دونك يخلص عليهم امبو كان ياخذهم نورمال. بار كونتر كان ياخذهم dans le cadre du contrat مرافق باش ياخذهم بروت بور نت. وبالنسبه لا contribution à la charge de l'employeur, elle est considérée comme charge déductible. هادم هما الامتيازات بخلاف اللي الفلوس اللي باش يحطهم السالاريي في الكونترا هذايا، الفلوس هذوما seront fructifiés وباش يجيبوا له des revenus de placement selon le modèle مضارب. C'est un contrat flexible et souple. اي سالاريي ينجم à tout moment يعمل des versements exceptionnels. يقول انا شويه عليا 18 mois de salaire نحب نعطي اكثر، يجي يعلمنا à tout moment ويزيد يعمل versement exceptionnel وقت اللي يحب هو يختار المونطون.